ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو سوجھل سویل پروگرام۔ کیا حال ہے؟ صحیح ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ جناب، ساݙے نال موجود ہن ٻہوں خوبصورت ہی مہمان ساݙی، ٻہوں خوبصورت ساݙی بھیݨ، تعلق ڈی جی خان دے نال ہے اور اڄ اساں انہاں نال موجود ہیسے، انہاں نال پروگرام کریندے پیوں۔ جی جناب، اے بیوٹیشن ہن، میک اپ آرٹسٹ جیکوں آکھیندن، جادوگر لوگ ہن۔ تے جناب، انہاں دا ناں ہے فرحت عنبرین۔ تے آؤ انہاں کریندے ہیں ڳالھ مہاڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں تہاݙے؟ الحمدللہ، تہاݙا کیا حال ہے؟ جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ بڑی مہربانی سئیں، تساں ساکوں ٹائم ݙتے۔ شکریہ ماشاءاللہ، کائنات۔ تھوڑا تساں پاکستان تے پاکستان توں ٻاہر کم کریندے رہ ویندو۔ تے ساݙے ناظرین کوں تھوڑا جیہا ݙسیسو کہ کیویں تساں کوں دیرے وچ اے خیال آیا کہ تساں اے کم کرو، لیکن ایں کوں پہلے ساکوں ݙسیسو کہ تساں کتھاں کتھاں کم کیتا ہے؟ پہلے میں اسلام آباد کم کیتے، ملتان کم کیتے، میرے کافی سارے سٹوڈنٹ ہوندن، انہیں کوں ٹرینڈ کرݨ، سیلیبریٹیز نال کم کرݨ، شوٹس تے کم کرݨ، فلم دے شوٹس تے کم کرݨ، چینلز تے کم کرݨ، انہیں نال کر چکے ہیں، انہیں کوں اچھا بݨا چکے ہیں، خوبصورت، کیونکہ او تے شہر ہی وݙے ہن، اتھاں تے موسٹلی بیوٹیشن ہن، میک اپ آرٹسٹ ٻہوں اچھے ہن۔ جیویں کہ میں میڈیا میک اپ آرٹسٹ کم کیتے، مگر ہݨ میکوں اے خیال ہے کہ اپݨے وسیب وچ کرݨا چاہیدا ہے۔ اپݨے ڈی جی خان کوں، اپݨے راجن پور، جام پور، اپݨے وسیب کوں سیٹ کرݨا چاہیدا ہے، کیونکہ ساݙے لوگ جیڑھے ہن اتھوں ٹریول کر کے ویندن ٻاہر شہر، ٻاہر ونڄ تے اپݨا ہک تاں ٹریول وچ ٹائم ویسٹ کریندن، ݙوجھا او اتھاں ونڄ تے پیسے بھریندن، انہاں کوں سٹے کرݨا پوندے۔ اتھاں انہاں کوں ایٹ لیسٹ انہاں دی او کاسٹ بچ ویسی، انہاں the time بچ ویسی، انہاں کوں او انوائرمنٹ اساں ݙیوں جیڑھا او ٻاہر چاہندے ہن۔ اچھی ڳالھ ہے کہ لوگ ساݙے ٻہوں معصوم ہن اتھوں دے۔ انہیں کوں جیویں آکھیا ونڄے، او آہدن او ٹھیک ہے۔ اوندے کونی بہتر ہے او اپݨے شہر وچ آون، اپݨے اتھیں اپݨے وسیب دے لوگیں کونی ہی انہیں کوں اتنا ٹیلنٹ ملے کہ او ٻنہیں لوگیں کوں نہ آکھن۔ اور ہمیشہ ایویں تھیندے کہ ساکوں ٻاہر دے شہر وچ اے لفظ ہک ملیا ویندے کہ ڈی جی خان اکورڈ علاقہ ہے۔ ایون ملتان، اگر اساں ریفر کر کے آکھوں بھئی اساں ملتان دے رہݨ والے ہیں، ملتان دے نال ڈی جی خان ہے، تو آہدن، اچھا، اچھا، وہ ایریا جو اتنا اکورڈ ہے، اچھا، آپ اکورڈ ایریا سے آئی ہیں۔ ایٹ لیسٹ ساکوں ایں شے کوں چینج گھن آوݨا چاہیدا ہے۔ میݙا موٹو اے ہے کہ اساں اے لفظ لوگیں دے ذہن دے وچوں ریموو کر ݙیوں، ختم کر ݙیوں۔ ساݙا اکورڈ ایریا نہیں، اتھاں کریم ہے، ٹھیک ہے، اتھاں ٻہوں ایجوکیٹڈ لوگ ہن، او کر سڳدن، سب کجھ کر سڳدن، اچھے وی بݨ سڳدن، خوبصورت وی۔ کیوں اساں ہک بیوٹی اچیو کرݨ واسطے ٻئے شہر وچ کیوں ویندے سے؟ اگر اساں اپݨے شہر کوں اچھا بݨاؤں، صفائی اچھی رکھوں، اپݨی اچھی صفائی رکھوں، اپݨے شہر دی رکھوں، تے میݙا نہیں خیال ساکوں کوئی اکورڈ آکھسی، ساکوں کجھ وی آکھسی۔ میں اپݨے بھیݨی دے نال ہاں، جو پچھݨ چاہو، جو آکھݨ چاہو، تساں بلا جھجک میݙا اے تہاکوں نمبر وی ݙے ݙیسن، تساں آ وی سڳدے وے۔ انشاءاللہ اساں انہیں دے کانٹیکٹ وچ وی رہ ویسوں۔ بس انشاءاللہ ود ان منتھ کریساں۔ انشاءاللہ۔ ود ان منتھ کریساں۔ حالانکہ پارلر میݙا اسلام آباد وی ہے، رہائش اݙے وی ہوندی ہے، میں اتھاں وی ویندی ہاں، شوٹس تے وی ویندی ہاں، کالز آندن اتھاں کم کریندی ہاں، ول میں ایݙے آ ویندی ہاں۔ جسٹ ڈس ہارٹ ایں واسطے ضرور تھیندی ہاں، موسٹلی ٻہوں اچھے لوگ ہوندن۔ تے او، اچھا، میں اے سݨیا کہ کجھ مطلب بیوٹی پارلر نال واسطہ تھئے میݙا، لوگیں نال، تو انہاں نے آکھیا جیڑھے کلائنٹ آندے ہن، کم تاں اپݨا پورا کریندن، جیڑھے پیمنٹ کریندن، او بڑے پٹویندن۔ ہک تاں مطلب او صحیح نہیں ہوندا ریٹ ݙیندے، ݙوجھی ڳالھ ہے کہ بڑا ضد کریندن۔ کہ تہاݙے نال وی کوئی تھئے مسئلے؟ ایویں موسٹلی تھیندے رہ ویندن، مگر اے کہ انسان کوں ہائی لائٹ نہیں کریندا۔ جسٹ میݙی اے ریکویسٹ ہے، تساں ٻہوں کجھ یوٹیوب تے ݙیہدے وے، ٹھیک ہے، سرچ کریندے وے، میڈیا ہے، فاسٹ ہے، تہاکوں چیزیں دا ضرور ڈفرنس فیل تھیندا ہوسی، ہک عام چیز دا، ہک برانڈ دا۔ ٹھیک ہے، میں اپݨے بھیݨی دے وچ ہک چیز گھن کے آوݨ چاہندی ہاں، کلاس اے، بی، سی سب ہوندن، ٹھیک ہے، ایویں مائنڈ we a, B, سی ہوندن، ٹھیک ہے نا؟ ہݨ سپوز that اگر ہک میرے کول کلائنٹ آئی ہے، او کم میرے کول اے کلاس the منگدی پئی اور میں او حلیے، اوندی وے آف ٹاک پتہ لڳ ڳئے او کیا ہے، او کیا چاہندی پئی ہے، ٹھیک ہے۔ پر جلے پیمنٹ دی ڳالھ آندی ہے تے لوگ تھوڑا، مینز ریفرنس گھن آندن۔ ہاں، تعلق کوں استعمال ہاں جی، ریفرنس تساں گھن آؤ۔ تو کلائنٹ میرے کول اے آوے، بی آوے، سی آوے، میرے واسطے آنریبل ہے۔ مگر اے کجھ تساں سمجھݨ دی کوشش کرو کہ پروڈکٹ جو اساں گھن کے آندے پیسے اوندے اتے کاسٹ ہے، ایٹ لیسٹ تساں سب ساری کاسٹ پے کر ݙیو، ٻیا کجھ وی نہیں، کاسٹ پے کر ݙیو۔ ہک دفعہ تساں آ کے، میݙا موٹو اے ہے، میݙی چیئر تے ہک کلائنٹ آئی ہے، او جیویں آئی ہے نا، واپس خالی نہ ونڄے۔ ٹھیک ہے، خوبصورت تے سو اوندا او آئی ہے، بݨݨ ہے، او اچیو کرݨ ہے کہ میں خوبصورت بݨ کے ونڄاں۔ خوبصورت او ضرور بݨے، مگر اوندے نال نال اوندے نالج اچ اضافہ تھیوے، اوکوں پتہ لڳے۔ اگر اے ہک کریم لاتی ہے نا، ایندے نال اٹھ کریم وی مارکیٹ وچ ٻئے وی ہن۔ بالکل۔ اگر ہک چیز میں اوکوں ݙیندی پئی ہاں اچھی، ٹھیک ہے، او میں اوندے سکن دے اکارڈنگ ݙیساں۔ اگر او مارکیٹ ویندی پئی ہے تے مارکیٹ سیل مین دا کم ہے، او سب گھن گھنے، اوندی سیل تھی ونڄے۔ ٹھیک ہے نا؟ جسٹ ساݙا اے انہیں کوں ہک، میں چاہندی ہاں انہیں کوں ڈفرنس the پتہ ہووے، پروڈکٹ دے وچ ڈفرنس کیا ہے۔ ساݙے ڈی جی خان دے وچ پروڈکٹس the علم نہیں ہوندا لوگیں کوں۔ کم کروا گھندن، فیشل تے ہر کوئی کر گھندے۔ مینز کہ لوگیں دا ہک کانسیپٹ ہے، سپوز او ڈائی کریندن، ڈائی کرݨ دے نال نا اوکوں کیری نہیں کریندے۔ ٹھیک ہے نا؟ سپوز اتھاں کٹنگ کریندن، کٹنگ کروا کے اوکوں کیری نہیں کریندے۔ کٹنگ ہر بندہ کروا گھندے، ٹھیک ہے، کٹنگ ہر بندہ کروا گھندے، مگر تہاکوں پتہ ہووے اوکوں کیری کیویں کریندے۔ میرے کول جو کلائنٹ آندے نا، میں انہیں کوں ݙسیندی ہاں، تہاݙا اے کٹ ہے، تہاݙا فیس فریمنگ کیا ہے، فیس فریمنگ دے مطابق تہاݙا کٹ کیا ہوݨا چاہیدا ہے۔ اگر تہاݙا کٹ اے ہے، اوندے بعد تساں آفٹر کٹ کوں کیویں کیری کرنا ہے۔ صحیح۔ اے نہیں کرنا۔ بڑا میرا دل ݙکھدے، میں کلائنٹ دی کٹنگ کراں، اوندے بعد او ایویں پونی لا گھندن، ٹھیک ہے نا، او پونی لا گھندن۔ تساں پونی لاؤ، ضرور لاؤ، کم کرو، سب کچھ کرو، مگر ہک ٹائم دے وچ جو کر ڳئے وے نا، اے تہاݙا اپݨا رائٹ ہے۔ تساں ہسبینڈ دا کم کرو، گھر دا کرو، بچیں دا کرو، سب دا کرو، مگر تھوڑا جیہا وقت خود کوں ݙیو۔ تساں خود کیا ہیوے، تہاݙی پرسنالٹی کیا ہے، گروم کرو۔ بس میں اپݨے شہر دے وچ اپݨے تمام بھیݨیں کوں گروم کرݨ چاہندی ہاں۔ تہاݙی بیوٹی کوں، تہاݙے ہیئرز کوں، تہاݙے گیٹ اپ کوں، اساں اچھا گیٹ اپ کر سڳدے سے، اچھا ویئر کر سڳدے سے، اچھا ٹاک کر سڳدے سے۔ فیل کرو جب تساں اچھے کپڑے پا کے کتھیں ویندے وے، سپوز نواں سوٹ پیندے وے، تہاݙے فیلنگز چینج ہوندن۔ ایویں ہی جب ہوں سوٹ کوں تساں پیندے وے، تہاکوں اے پتہ ہونا چاہیدا ہے ایندے نال ولا میں کیا کیری کراں، میکوں لائنر کیویں لاوݨا چاہیدا ہے۔ سپوز میں اگر کہیں شادی تے ویندی پئی ہاں، میرا لائنر کیویں ہووے۔ میرے ہسبینڈ آندے، زیادہ موسٹلی لوگوں کوں بڑا شوق ہوندے، میرے ہسبینڈ آندے پئے نا، میں ہݨ تیار تھی کھڑاں۔ یار، ہوں ویلے تے تیار تھیوو جلے تساں کلھے کھڑے وے۔ اپݨے فیلنگز اچھے رکھو، پوزیٹیوٹی گھن تے آؤ۔ بہت خوبصورت فرح نورین دیاں ڳالھیں سݨے میں۔ اجازت چاہساں، اللہ حافظ۔